محرابپور تعلقي اندر مڪاني چونڊن ۾ ٿيل ڌانڌلي خلاف محرابپور شهري اتحاد ۽ جي يو آء فيٿ گروپ پاران احتجاجن جو سلسلو جاري آهي. اليڪشن ۾ ٿيل ڌانڌلي خلاف لوڌي چوڪ کان احتجاجي ريلي ڪڍي وئي، جنهن ۾ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ريلي جي قيادت شهري اتحاد جي اڳواڻ حاجي منور بيگ مغل، انجنيئر حفيظ الرحمان ميمڻ، سيد حماد الله شاهه، ڊاڪٽر راشد محمود مغل، ڪامران خان لوڌي، اياز علي ملاح، حافظ غلام مصطفيٰ، طاهر مير، غلام نبي خان ٽالپر ۽ ٻيا ڪري رهيا هئا. احتجاجي ريلي ۾ شريڪ شهرين جي ٻانهن تي ڪاريون پٽيون ٻڌل هيون، جيڪي R O Mehrabpur Asad Khokhar ۽ presiding officer خلاف سخت نعريبازي ڪري رهيا هئا. احتجاجي ريلي شهر جي مختلف رستن تان ٿيندي اسسٽنٽ ڪمشنر آر او محرابپور جي آفيس پهتي، جتي مظاهرين آفيس جي گيٽ اڳيان ڌرڻو هڻي ويهي رهيا. ان موقعي تي خطاب ڪندي اڳواڻن چيو ته مڪاني چونڊن ۾ ٿيل ڌانڌلي ۾ پاڪستان پيپلز پارٽي جي سرڪار ملوث آهي، اسان وٽ ثبوت موجود آهن، اسان انصاف لاء احتجاجن سميت اعليٰ عدالتن جو در کڙڪائينداسين.